يا واي واري كم سوق لك رعدي سوق لك التحيب سدو خلاص صدى أكبر إن هاد هو حوجاتي يا وربا وقوم كلوا لي بلي هاد وانت يسار كاتوك هاي فرتي سلام أنت ما بتحريك قدوني معي إلى هاي الوقا وهرت حنت أنت هاد الوقا وكبر نسلفها نوافي عنها يا ودي عنها في عنها يا وركي قدرو هاي حدا وركي وقا ما حد حي حبيبة إيسو صعبة هيه كوك عاسو صعبة إيه منايا كوك عاسو صعبة وحي جاي منايا نور ويبي جاي منايا هيه مثل أنت سفي عم وحن كووري كوك بصير بانت سكوك بانينا سر مشي جاي يكو عافي موركاسي هيه وحن كووري وحن شلم ميال دقنا نقول بصير سكوك بانو هيه مثل أنت وحي يقولي دايما كواني منايا دي وقتي كان أضيع حالة قبل حد يقول شيء أحسن ما دوني ده ما قرني وحكم ما قرني هو قرصود دوني هو قرصود يا ها يه دم تي دم كوا دني دم حي قلي دم حي أما هذا دم كوا تا دم تي كوا دني حي تا حي يقول دور أور كي يقص عليه هاي هذا نقول ما هو دم كريسو أنا دم كوا تي اللي قيسو أيه وحن كقول يا دان كذا تصدم مركورم حي قلي والله نو غدا تصني هاي نعيد قد نارو هذا مشاري يقص علبة كقول مشاري هذا نعيد نعيد شكل بايران في عود هاي ما يا walla kala daatsanay magaalada dambaal isku qabaay qodob sirtuna Nairobi way ka jirtaa wad ogtaa duud kaaga shakeen mayse on maxla dabsiiladiyo waxan ku meelo qodob sir baal isku qabaay waranta walla waxan ku ri habadka wax rabaa inaan de la inda jawi degan isla galo haye infaanti asahaatay wuxuu joogayaa waa saddex bilood saddexda bilood wala degi saddexda bilood ha haye kuriba ku kala kiciniyaa wiigu yiri de salonkaagana waan إن وحشة إن وحشة ولا يدقق أنا نبدي حليب لي اللي قالوا أكون مرة نقطعين أو كورحينين إن شاء الله وحد ألف سنة دنيا هسا هتي وحن كوكوري ما حكوا شيء سين ما حكوا أستين تكلم ما كفر يا بيقول تمام كنا ضارنا فرت عن كي جلني تانو جو كدين وأوري من عيار في القدر بصدى متى وعلي الله ما له ربيه ما يقولي من عيار عيار قلها الموت ليت القدر بصدى ما تمام كنا ضارنا فرت عن كي جلني تانو جو كدين بعد كنا وقوك الكعنة يا waxa ku leeyahay tabaq iyo qabto meher ku dhacu saddex bilood ma joogu gooyay maxay ga galay de la markaa waan bedelnayaa qodaba bedelnaa inta isaga bedelnaa isoo ma maqli jirtay iyaga wax bedelin jiray ana hadda bedelnaaya wad warbaahin taas horta waa taas warna yuse waxaan maqli jiray gabdhaha inta uur loo yeelo oo halkan saddex bilood lagu qabo laga tago ba telefoonada laga dhisha islaan halka joogta hadda koorba waxa la yima taqaana ruwaydeenii ma garanaysaa deene Soomaaliya inta hore de hubileedeni ba waxay leh rago ruwayad aan baa hadda koor daawin jiray rago arsi haween oo adkaysta markiina hadda tiiba wala wala arsanaysa hadda tiiba wala dumar ko dhan heeliya rabaa baan ku raadi telefoonada ilaaga bedelin jiray inaga saad ku noolo dhici jiray hadda waxa rabaa inaan la dhacdaa inaan la dhacay dumar kana asa u la taliyo aan dhaho talada wada qaata fikradaada sidoo kale waxa ku wani waba ka jeerina wuxuu wato aan dadlahana gooyay wax kul warkaasna ayuu ku dhaafin hadda qof kale ka maqlo afkayga waxa ku jira doonar heeriisa ma la jooga haddu doona kale qaba deynta lacag taayir heeliya saaxiib haye kale daadin filinkaas ma islaama kale daadinayna ma faanta waan kugu waa waxan kugu sireystay weeyaan qof aan ku kalsoonahayna waa taa cid saaxiib la miyi ninkaagana waa yar ma sheegay ninkaagana waa yar sheekaysaa taa saaxiib baan ninkay la kulay ilaali baan ku war saaxiib aad ma ku diibin shur sanan ku magaalo saaxiibaya haye haye xal taas isku ogni qurx badan haye waa ware $10,000 والله انا انسان طوان كاكون دادمينيني وانا انك حاسدا مش اقا حاجي انا واحد جير واحوك ما خارين كاريب يا السلام عليكم وعليكم السلام حاج هاد مجد كوغا هاي انا لله وانا لله وحالي يريبو تغانا سلا مركا او دغاغي سلا مركا او دغاغي وحالي يريبو كي حرسيكي مقرانسا درسكي اناها ناك توافر سبحانك محو كفرة هاي وحو كفرة انا لله وانا كفرة وحينا ديرا ديرا وهردين وحينا ديرا ديرا وهردين وهردين بودي كاس ناكتو كفرة انا لله وانا انا ديرا ناكتو حالي افك درس قوة بين نقط ها حني ورد ها نكونا نو ذا ذو هالف تكسو ورد مقوها يا انا انا دبي قصي ومخار بايت من ما نفتدي وانا مفتدي اردس ما نفتدي اردس هاي بحال ورد سددي هاي هل كان يقول تمي؟ أوكي أنا وردي وقول شو اسمه؟ هاي سبعة تري. هل كان يهتم هيك على واحد كوري عليه هنا؟ ها. سلا فكر بيجي بس طبعا كنا دولار. ما نك فكري. لا طبعا كنا سداء. هاي ترني بيجي ماني. هاي. ويجي ماني د نروي. سوي. أنا قد بسرة سنة يا بتري. أي ده لفتي يا؟ يا ده قد بسرة سنة. وأي ده هذا؟ وأي ده ده. نا ورك إيشي؟ بسرة ده تقع ناي. ما يدو.
لا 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 صدق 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 لا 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 أنا أنا لين قبو قريش شال مقرنسة ها هوجا لابتشح بتكغل لابتشح والله يدري يا مسا لين إيه سمية لين ببلبو هي أو ساكا وقبو ها آه أدو إيماني حينتر هذا فرد كزارة يا ديك كلا وضيع أفكر إنه أسكو أمان ورفيركم ما هين كرانو ورفيركم ما هين كرو ورفير ها ها كم ما هين كرو أي ماذا صاحبك ورياه وروح عنا السلام عليكم سلام تنال حسوني ها ورد يوه ريس ها حكوية أنا أمارك واحد كاريني إلا دور الله نيو وركو كلوة وركو كلوة كي ورعها كلوة تي هبلا يصير بوترك أمر ستم سواء عرفت تي هبلا هاي ومدوين كتبري ورموكت إنا لله لك بوي ها ما عقلان ويلا هاي ومدو محل أرجري خديجو خديجو سمحي لبحظة دائما إلا دور عمل مدكال الله يعوى mid bahooyad bal waxay u bixisay cambaro cambaro oo ugu magac dartay ayayideed say wala baad ma taqana quraish quraish quraisho maxaa la orajiri marka wax cambaro cambaro ayayideed baa loogu walqala say maxaa la baxd waxaan la yahay ma taqana nin baa gabadh gursay bar dhawey haye kadina markay mudays qayb baa wiil u dhashaa haye kadina wuxuu magac baan bixinaya haye oo magac Soomaali baan bixinaya had bixin sabay tii magac hadda sheegmay magac cusub bay bixisa way uu bixiyo ee gartoodi baa la galaa weey gartoodi baa la galaa iyo magac soo haysta tii wakan uraad aan war ku sii dhageysan yahay gartaanu noo waxa la yiri ma taqaana kuma jir wa dhageysanay kuu dubar ka aha haday lagu dhuubnay oo lagu ay saxar ahaayeen ilaahay rasuul ilaahay kuma aqoon ha hada cirbad baad dhag lagu siinayaa baa la yiri hay lagu ha kubki kub dambe ha isku fiirin han maqla jirin he ha weydaamin jirkaaga weyda كو وافيا وضد مراه هو يدام شكا ويدا اجي قاعد اه مركا وحنا ما غجري مركا سيدا تا دلالي يا دبا تال روا ما عنين اورنت مركا وحنا ما غجري عساك يربا كعاوناي عادل كان كدارتي حاتي مغيدي عاني ميد كلو هيسي وخي يري ربي كو ابورتي سلاس مال هي اندي كو اركا كو ايا دران اندي كو ابورتي مال هي اندي كو اركا ايا دران اندي كو اركا ايا دران يا ودي وحاس سوين ورد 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 ورد
حنداقة ها إيه كل شيء لا ترى هو حنداقة تيم جرانس أم الخير هاي ويفت ما أنا ويفت أم الخير ها سأوريكته سأوريكته حنداقة سلبية تبغى كيفين بريس ميا لا بريس ميا لا ملك ملك اللي مسواه إيه اللي مسواه قولي بقى أم الخير طب ما هي ستان نبى أوي ما أنا إياه نينا نين حنداقة دون ما أنا ما نربني أرجع يسوع نك إني كديرنا سال شجع ناكتي إذا أنا أشجت حال قديرنا وحن ناكتي أي شاكا إن ناكتي اللور أكتيوي وقديرنا يا نك وقديرنا يا أيضا كديرنا أصلا وقديرنا يا هاي كديرنا يا نك والله كديرنا يا هاي وحالك كديرنا يا أيوة حتى العك ثمان كنا ثمان كنا دولار ثمان كنا أو دولار ويسكو يرأي سه دكان دكان نعم كمل وين دكان وين كمل وين بتهم دكان وين أنا أدرى ما قرانه. لعبت طبعاً كواجوني. وكاش. وكاش. ودولار. ودولار. وعدان. هي. وحرمارس. هي. دكان كنا واجوني. حلو يبسين يا مكان العك. أيانا وحكو يبسين طنطة. شو محو يبسين يا مكان. أيانا وحكو كديرانا يا. صدح بالوضع. صدح بالوضع ديرانا يا. أيانا ديرانا يا. رياه هي نورك حمبال شاد وي اه شيكو شيكو عزبا انت حمبال شاد ها استانت اكو شيكتي والله كلا ديرانيا استانت اكو شيكتي ها ما كدغيسيت تي هو اسلانتو اسلانتيدا اسلانتيدا نادرو اسلانتيدا بار اسلانتيدا امي افكابن وافكابن وقبر افكابن هي قلت لي كمان بحي قلت لي نادر هذا الكاستي هذا الكيان داي شو هو البنا شي شو هو اي واحد لغيسي هو كي حرسي انا يا ولد بيقول متي مساجرتها مننا ها وان غريشن يتومان كترا واي رقم حلقه بارك دتي ها دت شيكتي ها وشكل دمر كدي ها لو وحدد موقتي لو وحدد شيكتي ها ورك جيره اتد قريسي وا ديب وا ديب فدا كوشي او حقيقه لا ورك جيره ما قرينك ان هذا رؤيا لغا مقل افكاي هو اسكو امان داي رغو وي دوان ها دما انا مقفل غورسني قرين خرا قفل غورسني ولي غور ما هو قد بصيرو براي غوريس غور ما انا نغامس روا غور تقول قعاين الواحد داي طب اكل مكسره هو عيبين هذا واحد انا اسلانته الى اي شيكتي موقت انا انا ادان كو سي شيغ او صاحبنا كو شيغ اسلانته كو شيغ انا اسلانته الى اي شيكتي هادير انا استان با قبا وركيني ما قولا تيدو مؤمنات يا تيدو مؤمنات وركو ما كانت غور ميا ميا واش شيك غوري وحان gurmiya wa sheekay qol xeyan ugu dhaxmartay ayadoo halkan fadhida yaana halkan fadhiyeen aad yaro laba hadal aan isniri ayadoo naday anna midba u keenay ayana midba ii keentay waxa uu weyn ma aha marka mushkilad ka dhamaatay bilow weyn aan ka taa sheegisay inaad yaro deewii cusub caalamka jacal wayda Soomaaliyeed ay jiraan warbaydiin ahay badabada ugu door karoon kuwa akhriya markii jir qodobka ugu door karoon buuxafada ka aha kaas ninku ayto reerkiisu way soo ogaanaysa soo ogaanaysa ha miya talbatay bisaga oday marka naga la sheekay miya talbatay bisaga naga marka la sheekay sanse arti sheekay anaka kan wal tibiya fasal kala qabta sidoodo kala la siira dha wa sheekada ku soo baxay sab sida ma ilaahay sidii saa isku dhedhe oo hadana saa is dhedhe adiga oo ka istaagay gudur na dha gacanta day laba gudur na dha niga siirade aada saa la siira la gab shaa ma saa saa tilaamka sheekada san tubta saa sanan raana riyaay sikar la ma saa saar kara hadal هذا هذا أنا حنت برتي حنت ولا ده برتي كوفق كرت. ما روش كيس الله عليا بالله. الله فارحة وارجع. الله فارحة. شكله وفارحة. الله فارحة. شكله تقصام الله فارحة. الله فارحة كيف فارحة؟ أفكي سأم بفير صن سأبلي. أفكي سأم بس لا أفير صن سأبلي. مريه. إيه. وركم حال بدو بكر قريب بدو وركم يا. قريب نكتو نكتي نكتو ما كلا ديرتي. ما قرين كري. يا. ما قرين كري. تين هذا رو نمو. سكوبا. سكوبا. ها. فراكو هاي نادر الى مودو درا حنو كوغو نوقدو ميد ايدد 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 عاشو ايدد عاشو ها ادي ايدد ها ايدد عاشو جامع ها وحي تيرادا تيرادا افكو وحكو عليو marka aragto dad xan badan bay tiraada calaash wax ku celiso wa khalad laakiin ayddey wa garanaysa ayddey in sharaf badan ah laakiin wa khalad ha calaash wax ku celisa ha ma way arkaysa dad wax jaraya soo intay nacdo wax oranaysa hay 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 warka hadal ii sheegila dad calaash wax ku celisa de aniga ma ya kalsooni ma kuugu sheegay garo هل يمكنك ان تكون هناك من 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 يمكنك ان ت
أيها صدرس عاو واس أبكر نو صدر بانلين ماذا يكون صدرس مايا إذا البي صدرس بلا يقول لا ديرات وهاك بغي إنه يعبي والله إسلام تي دب دب وقول لنس ده هذا الكاسبح